الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول محمد وآله وصحبه وأهل بيته وأزواجه وذرياته أجمعين برحمتك يا رب الراحمين. قال يا قوم اعبدوا ما لكم الله غيره. صدق الله العظيم. برادران اسلام، هر سال جي طرح، هر مهيني جي طرح اسان وٽ مالڪ سائين جو قرآن هوندو آهي. اهو پڙهي ڪري اسان پنهنجي ايمان کي تازو ڪندا آهيون. دعا ڪيو ته الله جي ذات برڪات مون کي صحيح صحيح تشريح ڪرڻ جي توفيق عطا ڪري، اوهان کي ٻڌڻ تي ۽ عمل ڪرڻ جي هدايت ڪري. سڀ چئو آمين. آمين الله آمين. جو آهي سيپاري مان ننڍڙي سورت جي هڪڙي بيان ڪئي وئي آهي. الله جي ذات اوهان تي مهربان ٿي. ڇو ته مالڪ سائين جو قرآن جتي به هلندو آهي اتي رحمت جا ڪڪر ڇانو ڪندا آهن. اهي ڪڪر ڇانو ٿي ڪري ۽ ثبوت ڏيندا آهن ته الله جي رحمت توهان تي وسي ٿي. عاد جي قوم تباهه ٿي وئي، ان جو نالو نشان مٽجي ويو ۽ ان کان بعد ثمود جي قوم پيدا ٿي، اهي الله سائين جي وحدانيت جا قائل ڪونه هئا. ڏينهن رات هٿ جي گهڙيل بتن جي پوڄا ۾ مشغول رهندا هئا. الله تعاليٰ حضرت صالح عليه السلام کي انهن کان نبي ڪري موڪليو، جيئن هو انهن کي سڌي واٽ رستا ڏيکاري. حضرت صالح عليه السلام جي پيء جو نالو عبيد هو. حضرت صالح عليه السلام قوم مديني کان وٺي شام تائين پکيڙيل هئي. حضرت صالح عليه السلام جون 1700 وستيون هيون. حجاز کان وٺي شام تائين اهي ٻني ٻاري جو ڪم ڪندا هئا. پٿر مان عاليشان سنگتراشي ڪري صورتون ٺاهي اهي انهن جون صورتون انهن جي پوڄا ڪندا هئا. الله سائين جي ياد کان غافل رهندا هئا. حضرت صالح عليه السلام الله جي ذات برڪات جي پڙهڻ ۾ توجه نه رهيو پر ڪو به انهن تي ڪو به وسوسو ان تي رکيو. ان تي ويساهه نه پيا ڪن. صالح! تون اسان کي نه چئو. اي قوم! اي منهنجي قوم! الله جي عبادت کان سواء ٻيو ڪو به معبود ناهي. مهرباني ڪري الله جي طرف ٿي اچو. قوم ڪونه ٿي ٻڌي. اهي چون پيا ته صالح! اسان تنهنجي عزت ضرور ڪندا آهيون پر مهرباني ڪري اها ڳالهه نه ڪندو ڪر ڇو ته اسان جا ابا ڏاڏا انهن جي پوڄا ڪري ويا، اسان ڪو نه مڃنداسين. بلڪه هڪڙي ڳالهه ٻڌ، اها ڪهڙي ڳالهه آهي؟ فلاڻي تاريخ جو شهر کان ٻاهر پري ويندا هو، اتي وڃي ڪري هڪڙو ميلو لڳندو آهي، اسان پنهنجي خداوند کي اتي رکي ڪري انهن کان به ڦل گهرندا هئون، تون به هلجان اسان سان. تون به اسان سان هلجان، جيڪڏهن نه اهو اتي ڏسندو تنهنجو الله توکي ڇا ٿو ڏئي، اسان جو الله اسان کي جيڪي خداوند اسان کي ڇا ٿا ڏين. صالح عليه السلام چيو ته هي ڀلو موقعو آهي. هي سٺو موقعو آهي منهنجي رب جي طرف ڏانهن. اها به ڪا آزمائش آهي، اها آزمائش ۾ الله جي ذات منهنجي مدد ضرور ڪندو. ڇو ته الله وارن سان الله جي مدد ضرور هوندي آهي. هوندي آهي يا نه؟ گهڻن هوندو. هر وقت الله جي حڪم جي انهن جي مٿان سڏ ڪندا آهن. اچو اچو اچي اها مالڪ جو قرآن ٻڌو. ڪيتري جيڪا وٽ رب جي نانء تي سچ آ. ياد رک جتي مالڪ جو قرآن هوندو آ اتي رحمتون ئي رحمتون. الله پنهنجي رحمت ڏي تنهن ڪري. ڇو ته مالڪ جي نانء تي گهڻا ماڻهو ائين چون الله الله کي مڃين ٿا. صبح کان وٺي شام تائين، شام کان وٺي صبح تائين توهان کي ڏيندو آهي، ڪڏهن گهريو اٿئي ته ادا مون کي به ڪجهه ڏيو، ڪڏهن به نه چوندو آهي. چي اسان کي الله جي محبت ٿي ٿئي، الله سان محبت ٿئي ته مسجد ۾ ڇو نه ٿا اچو؟ يار اهو ڪم ڏکيو آهي ڇا؟ چوندا آهن يا نه چوندا؟ اهو ته الله سان ڪم ڏکيو آهي، پر نماز پڙهنداسين. ٻين کي پوري لٽي اچون ٿا پيا، اسان جي لاء به ته وڏو فضيل. ٻين جي لاء نه سوچ. صالح عليه السلام قوم کي ڏاڍو سمجهايو، قوم ڪونه ٿي سمجهي. جڏهن اهو ڏينهن آيو، صالح عليه السلام کي اطلاع ڪيو، صالح هلو هلي ڪري جو پنهنجي ڪا آزمائش وٺڻي ٿي، تون به الله پنهنجي کان ته اسان به خدا جي عبادت ڪري اسان به خدا کان گهرنداسين. صالح عليه السلام جا چند ماڻهو جيڪي هئا اهي تيار ٿيا، انهن کي چيائين ته هلو هلي ڪري جيڪو آهي ڏسو ته هي ڇا ٿا ڪن. ڳوٺ کان پري وڃي ڪري ڏسو ته هڪڙو ميدان آهي، اتي عيدگاهه ٺهيل آهي، اتي جيڪو آهي هر هڪ جو دڪان ٺهيو پيو آهي. پنهنجي بتن کي سينگارين ٿا، سون، زيور چاندين سان سينگارين ٿا، بلڪ پوشاڪون پارائين ٿا. الله ڄاڻيندو آهي انهن کان گهربا ڌاران هر ڪو پنهنجي پنهنجي ان خدا جي آڏو سر جهڪائي ويٺو آهي. ناز نعمت سان چون ٿا منهنجا صالح عليه السلام ڏسي ٿو پيو چئي ٿو ته هي ڇا ٿا ڪيو هو بي وقوفو اهي توهان کي ڪجهه به نه ڏئي سگهندا منهنجي رب کان گهرو جيڪو توهان کي ڏيڻ لاء تيار آهي. الله جي امداد ڏيندي آهي هر وقت ڏيندي آهي سواء ان کي جنهن گهمنڊ ڪيو آهي. جنهن صاحب کي حدث لڳيو قرآن جي ميلي ۾ محفل ۾ مزو هوندو آهي ڇو ته الله قرآن ۾ آرام ئي آرام ٺاهيو آهي. الله جي ذات جيڪا آهي ان ۾ وڏو وسيع محبت رکي آهي. اچو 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 ته مالڪ جو قرآن هلي ٿو ٿي سگهي متان اڳتي نه به هلي. صالح عليه السلام. ڏسين ڏسندو رهيو چوندو هو، قوم منهنجي ماء ڪا اها ئي هڪڙي ايجاد ڪا ته هنن کان ته اوکي شيء هو. ڏسو ته پاڻ کي ڪيئن ٿا ڏين. هنن اها شيء گهرڻ شروع ڪئي آهي. ڏاڍو وڇائي جهان ڳالهه ڪئي هنن کان ڪندا رهيا پر ڪا به کڙ تيل نه نڪتي. حاجي ٿڪجي پيا، ويهي رهيا. صالح عليه السلام چوڻ لڳا ته هاڻي صالح عليه السلام جي خدا جا وڏو ته ڏسو ته اهو ڇا ٿو ڪري سگهي، ڇو ته اسان جي بتن جي به عزت رهجي ويندي ۽ اسان جو آبرو بتن جي به رهجي ويندي، اهي به بهتر ٿي ويندا. ان جو هڪڙو سردار هو جنهن جو جمعد نالو هو. جمعد ڪافي بستين جو هي سردار هو. انهيء اڳتي وڌي چيس، صالح! اسان توکان سوال ڪيون، ڇا اسان جو سوال قبول پوندو؟ جيڪڏهن تنهنجي الله توکي ڪري ڏيکاريو ته خدا جو قسم آ اسان تنهنجي الله تي ايمان آڻينداسين. چيو، ڪهڙو سوال آ؟ صالح سامهون ٽڪري ڏسي ٿو. ڪيڏي وڏي ٽڪري آ. ها ان مان ڏاچي نڪري جنهن جي سڄي جان به اڇي هجي تن تي ڪارو تلڪ هجيس. ڏهن مهينن جي ڍڪي اسان جي آڏو اچڻ جي رهي اسان جي آڏو ويم ڪري. وڃ کان بعد هن بستين کي کير پياري الله ڄاڻيندو آهي اسان تنهنجي خدا تي ايمان آڻينداسين. سبحان الله. جنهن جي ڳالهه جيتري به ڪجي اها ڪم آهي. صالح عليه السلام چيو ته جيڪڏهن ائين ٿيو ڇا توهان منهنجي الله تي ايمان آڻيندؤ؟ جي ايمان نه آڻيندؤ ته الله جي غضب کان اوهان ڪڏهن به بچي نه سگهندؤ. چيو ته صالح واعدو آ، تون پريشان نه ٿي. ڪا به ڳالهه سڱ مان ساڳي اتي ڇانگي سان چوندي جيڪو سمجهان ڇا ته مان انهن کي چئي اچو اچو نماز برڪات الله هجي. انهن کي سمجهايو ته جيئن نماز ختم ٿئي بعد ۾ دعا گهرنداسين توهان آمين چوندا رهو وڌيڪ منهنجي رب جا ڪمال ڏسندا رهو. وڌيڪ منهنجي رب جو ڪمال ڏسندا ڇو ته اهو ئي مالڪ آهي زندگي جي ۽ حياتي جو اهو ئي مالڪ آهي اهو ئي هر شيء کي هلائي ٿو سڀ ڳالهه اهو ئي هر چيز ان جي محتاج آهي الله ڪنهن جو محتاج ناهي. سڀني اهو ئي چيو ته صالح تنهنجو خلاصو الله سان ايمان ٿا آڻيون ته تنهنجو الله برهان الله سان ايمان ٿا آڻيون تنهنجو الله واقعي سچو آهي. جنهن جي ايمان آڻڻ کان بعد جيڪي ٻيا سردار آيا انهن چيو ته هي جادوگر آهي. جادو هلائي ٿو پيو، اسان کي جادو جي ذريعي سيکاري ٿو پيو، پر ڳالهه ٻڌو اسان هنن جي چوڻ تي رهجي وفادار آهيون. اهو ته پر انهن جي عبادت ڪري پئي يا اسان جي هنن جي عبادت مان رپيو وٺنداسين. الله اسان کي چئي ته نه هوندا. ڪڏهن به نه هوندا. قالوا يا صالح يا صالح قد كنت فينا مرجوا قبل هذا ما قالوا ما يقول وقالنا ولا نرى شيئا ما تدعون سبحان الله. اي صالح عليه السلام کي اهو چوڻ نه ڇڏياسين، توڙي ڪوئي اميدون رکندا هئاسين، اسان جا ابا ڏاڏا هن کي ٻڌو يا اسان به نه مرنداسين. ادا اسان ڪونه مرنداسين. صالح توکي وڏو ڪم آهي. صالح عليه السلام چئي ٿو هاڻي توهان کي هڪڙي پڇن جي اهائي خواهش آهي. هن لاجوڙي ڪري ته غور ڪندو ته اهي حرام ٿيندا، ورنه الله جي عذاب کان ڪڏهن به نه بچي سگهندو. الله جي عذاب کان ڪڏهن به نه بچي سگهندو، ڇو ته باقي چيائين، جيڪڏهن نظر لاري ڪيو ته ٺيڪ آهي، نه ته ڪڏهن به. ڏاچي چراگاهه ۾ ڪرندي وڄ ٿي پئي. ڏاچي جي اها خواهش هئي، جڏهن جانور ڏاچي کي ڏسندا هئا، سڀ ڀڄي ويندا هئا، اهي پنهنجا به ڇڏي ويندا هئا. ڳوٺ وارا ڏاڍا پريشان هوندا ته اسان جو مال پيو چري، سڄو گانء چري ويندي، کوهه جو پاڻي به اها پي ويندي. ڏاڍا تنگ ٿيا ڳوٺ وارا، سڌو صالح عليه السلام وٽ آيا، او صالح اسان جي ڳالهه ٻڌ. حڪم هو جو اسان فيصلو کڻي آيا آهيون. ڪهڙو فيصلو کڻي آيا؟ اهو فيصلو کڻي آيا ته هڪڙو ڄارو تنهنجي ڏاچي پوندي، پاڻي پي ٻيو ڄارو، اهو تو پيندو، ٻئي ڏينهن تي سارا جانور پيئندا. چيندا قبول آ. ٺيڪ آ، اها به ڳالهه توهان جي بهتر. ڏاچي چوندي ٿي. هڪڙو ڄارو هن جي ڏاچي ڪري ٻئي ٻئي ڄاري جا جانور ڪرن پيا، ڇو ته جانورن جا پائڻ جا وڏا شوقين هوندا هئا. ڏاڍو جو ڳالهه هنن کي پريشان ڪيو ته هاڻي ڪيئن ڪيون ڇو ته نبين جون ڳالهيون سچيون ڳالهه آهن. الله جي طرف تي اهي ڇڏيندا آهن جيڪي الله وارا هوندا آهن. هر محفل ۾ ته ضرور ايندا هوندا. هر وهانء شادين ۾ ضرور ايندا هئا. الله جي قرآن ۾ شريڪ ٿي ڪري داد حاصل ڪيو ٿا ڇو ته اهو الله جي رحمت وسندي آهي. الله قرآن ۾ چوندو رحمت الله ان جي رحمت کان نااميد نه ٿيندو. ڪڏهن به نااميد نه ٿيندو. الله جي رحمت هر شيء وسي. ڪيڏيون وهائون لڳيون پيون آهن. قرآن پڙهيو ويو آهي آسمان ۾ ڪڪر اچي ويا آهن. ايڏي ته الله جي قرآن ۾ برڪت ئي برڪت. واضح ذڪر آهي. توهان گوبند ۾ اچي ڪري اڇي مسجد کي ڪيئن ڪٽندو ته مسجد هيء نظر ايندي. الله هن مسجد کي آسمان ۾ لکيو اٿو. پر هيء قوم صالح عليه السلام صالح عليه السلام جو قبول انهن کي هي ڳالهه پريشان نه ٿيو. پر انهن کي پريشاني نه ڪرڻ پوندي جڏهن حضرت صالح عليه السلام جي مٽي اندر ڪعبه واري جو ڪري وڃي پڙي چا گهر ۾ وڃي بيهي بيهي رهي. ڳوٺ جي هڪڙي عورت سهڻي خوبصورت هئي. شاهه طاهر الدين جمع ڪري گهر رهندا. هڪڙو جيڪو ننگو ماڻهو هوندو هو ان سان محبت ڪندو هو. هن کي چيائين ته ڳوٺ وارا پريشان آهن اسان جي ڳالهين ۾ اهڙو واقف آهيون. اسان جو ڳوٺ مان به جيڪو اچو توکي نه درڪار هجي انهن کي ريجهائڻ لاء هڪڙو ڪم ڪر هڪڙو شرط وڏو قبول آهي اهو شرط ڪهڙو آهي ته صالح عليه السلام جي ڏاچي کي وڃي مار پوء مان شادي ڪندس ڇو ته ڳوٺ وارا دل جي راضي ٿيندا ۽ انهي کان ڇوٽڪارو ملندو. الله شيطان هن کي ڪهڙي طرف ڏي ٿو آڻي ڪهڙي طرف ڏي هن کي ذليل ٿو ڪري. هن جو قبول آ، ڪو مسئلو ناهي، چند جيڪو آ ته ڪافر يهودي وڏا ننگا ماڻهو وٺي ڪري جيڪو آ ته ڏاچي جي جاڳ هڻان اهي اتي وڃي ويهي ٿا رهن. اهو ننگو ماڻهو جڏهن ان طرف ڏي سڀني چيو آ تيران ٿو لڳي چيو آ تيران ٿو لڳي ڏاچي اچي ٿي ڇو ته ڏاچي ايڏي وڏي هئي جو جانور ڀلي آسمان جي کان ڀتر جيترا به ناهن. پري کان تير ڇڏي ٿو وڃان، ڇاتي ۾ پيشاني ۾ لڳيس. پيشاني ۾ لڳندس پاڻي ڪري پوندو جو اسان پهاڙن جا وڍ ڏنا. جيئن ڏاچي سامهون اچي ويو، هن تير ڇڏيندي ويا، پيشاني نڪتي آ، ڏاچي ڪيري ٿي. پوئتي هيڏي ويو آ، ڏاچي پوئين بار معني ڄنگهن ۾ جيڪا ته ڪراني جا وار ڪري ٿو. ڄنگهن ۾ ڪراني جا وار ڪري ويچاري ڪري ٿي. پيارو ڪڏهن به ڏنو مري ڪوئي ڪري سڄي ڳوٺ ۾ ڀاڱا ورهائي ڇڏيا. هن جو ٻچو ڏسندو پيو هو. امان ڪيئن ڏسندي پئي هئي. ڏينهن امان کي وڻندي هو. هوء موٽي ويٺو هو. ڀڄي ڪري وڃي جبل جي تل ويهي رهي. ڇو ته ساهه پرين آ. ساهه ڏاڍو پرين آ. هن کي جيڪو ڏنو ڪري الله ڀاڱا ڪري سڄي ڳوٺ ۾ ورهائي سڀني کي ڏي بس ۾ ورهائي سڀني کي ڏئي ڪري کائي ڇڏيو. صالح عليه السلام کي جڏهن اها خبر پئي، سڌو ڳوٺ وارن وٽ آيو ته او ڳوٺ وارؤ! ڏاڍو غلط ڪم ڪيو اٿو، هاڻي الله جي الله تعاليٰ اچي نٿا سگهو، ٽي ڏينهن اٿو جي ٽي ڏينهن توهان جي پنهنجي لاء دعا گهري نه هلو ته هلي ڪري انهي ٻچڙي کي راضي ڪيو ورا ٽن ڏينهن جي اندر توهان هن دنيا مان هليا ويندو الله جو عذاب مٿان اچي ويندو. الله جو عذاب اچي ويندو ٽن ڏينهن جي اندر تنهنجي ڪري رنجي هلي ڪري اتان هلي وڃي ڏاچي کي ڏاچيء کي ڏڪي هينئن رکي ۽ پڪڙي ان کي سٺي نموني سان ديک ڀال ڪيو پوء الله راضي ٿيندو ورنه نه ٿيندو. ڪنهن ماڻهو ڪم ڪيو ڪريو ڪنهن ڪريو اڳتي چيو ته ٺيڪ آ توهان واقعي ڳالهه چيو مگر اسان اچڻ وارا آهيون. ڪو ماڻهو نه آيو ڪو به هن جي ڳالهه تي ڪن به نه ڏنو ايترو خوش ٿيو خوش پيا ٿين ايترو خوش پيا ٿين چڱو جو وئي ڏاچي. سڌو صالح عليه السلام جي وٽ ڏاچي جي طرف جو ڏاچي جي ٻچي جي طرف هلي ٿو پيو وڃي ته ڏاچي ٽڪري جي پويان ويٺي آ ٿي پريشان آ اکين مان ڳوڙها وهن پيا روئي ٿي ته روزگار قطارون قطارون ڪري رب کي ٿي چاهجي ته جو رب جو مار هجي. الله ئي ٻڌڻ وارو هوندو آهي، ٻيو ڪو به نه هوندو آهي، ڇو ته انهي کي توهان ڏني. اهو ئي ٻڌڻ وارو آهي، اهو ئي ڏکن کي هر شيء آهي، سڀ ڪجهه ڄاڻي ٿو. ڪيتري اڙجن کي بري راهه ڏنو، سو الله اسان کي به ٻڌڻ لاء ٻيا ماڻهو هوندا. ڀلائي جا ڪم، سٺائي جا ڪم ڪيو، ڪنهن کي کاڌا کارايو، ڪنهن کي به ڪنهن رستي تي ڏسيو، ڪنهن کي ڪنهن رستو صاف ڪيو. سواء اها ڳالهه آهي ته جيڪڏهن ساڙ ۽ حد کڻي آيو، ڇو ته ساڙ اهڙي شيء آهي جو سياڻي جي دل کي به مبتل ڪندي آهي. صالح عليه السلام کي جيئن ٻچڙو ڏٺو آهي ته رڙيون ڪرڻ لڳو آهي، رانبڙ ڪرڻ لڳو آهي. سڌو ان ٽڪري جي طرف ڏي هليو آهي ته ٽڪري ۾ ڏاڙ نڪري آئي آهي. ٽڪري ۾ ڏاڙ اچي نڪتي، اهو ٻچڙو وڃي هليو. صالح عليه السلام ڏک ڀريا سڌو هو ڳوٺ وارن جي طرف آيو. هو ڳوٺ وارا هاڻي ٽي ڏينهن اٿو. پهريون ڏينهن اهو اٿو توهان جا ڳاڙها چارا ٿيندا، ٻيو ڏينهن اهو اٿو ته پيلو ٿيندو، ٽيون ڏينهن اهو اٿو ته ڪارو ٿيندو، چوٿين ڏهاڙي رب ٿي ڄاڻي. توهان سان ڇا حشر ٿيندو. ڇو ته ظالم جي زندگي ڪانهي. ظالم وٽ الله جو به قدر ڪونهي. اوڏي الله جو خيال به نه هوندو اٿم. الله شل معاف ڪري. الله جي ذات جيڪا آهي. پنهنجا وسيلا ئي الله کي ته توهان گوگل ۾ اچي ڪري اڇي مجي لکي ڪري بس هڪ لکيو ته بچ ٿي اچن ڪري ڇو ته الله آسمان تي لکي هن جو نالو لکي ڇڏي مجي ۾ لکي مجي ڏاڙهي ڇو ته حد وسار ۾ اچو اهي الله جون ڳالهيون آهن جيڪي الله جي طرف سکي ٿا ڇڏيو الله توهان جي بخشش جا دروازا کولي الله معاف ڪرڻ فرمائي موت برو موت جي به طور ٿا ڳالهايون. حضرت صالح عليه السلام سڌو موت وارو آهي، اهو سڀني موت جو غلام هو، اهو ڪنهن به ڪم ڪونه ڪريو. سڀ تان تائين وڃي گهرن ۾ جيڪو آهي تان سمهي پيا صبح جو اٿي نظارا چيا آهن هنن پڪ ڄاڻي ته هاڻي عذاب اچڻ وارو آهي هاڻي ڪونه بچي سگهندا ڪڏهن به هاڻي عذاب پڪو آهي پر هنن اها ڳالهه ڪئي ته اڳ ۾ ڇو نه هليو صالح عليه السلام اڳ ۾ جيڪي ڇو نه ختم چند گندا جيڪي تو گهرايو، چند ظالم ماڻهو گهرايو، اهو اڃا ساري السلام کي قتل ڪيو پوء اسان انهن سان گڏ هونداسين، جي الله پاڪ ته اسان جون گهڻيون جايون آهن انهن ۾ لڪي ويهنداسين. ڇو ته انهن جون جايون اهڙيون هونديون جڏهن ٺاهي جاء تيار ڪندا ها تڏهن وڏو وزني پٿر کڻي مٿو اڇلائيندا. ٿوري به چٻي ٿي وڃي ته هلائي ڇڏيندا. ايترا سائنسدان هوندا. اهي ٿورا رسائل توهان وٽ آيا. 7000 ارب سال هن کي گذري چڪا آهن. 7000 ارب سال. هڪ ته دلين کي صاف رکو. ڪجهه بهتر انسان ٿيو. ڪجهه ته خدا کي راضي ڪيو. سڄو ڄاڙو سوچي ئي سوچي پنهنجي حالت ڇا ڪري ڇڏيندو. سمجهه کان ٻاهر. چند ماڻهو ظالم اهي جيڪا حضرت صالح عليه السلام جي ماڻهن وارا نڪتا آهن. حضرت صالح عليه السلام مسجد ۾ ويٺو آهي جو الله جو ذڪر بيان ٿو ڪري. الله جو ذڪر فڪر ۾ مشغول. ائين ڪندي هڪڙي کجي جو ڇوڙا اچي ٿو ته صالح! تنهنجي قوم جا ماڻهو توکي قتل ڪرڻ ٿا اچن، مهرباني ڪري گهر وڃي پنهنجو در بند ڪري ويهي رهه، نه ته خدا مدد ڪندو. صالح عليه السلام مسجد مان نڪري در بند ڪري وڃي ڪري اندر ويهي ٿا رهن. اهي ظالم ڏينهن آيا آهن مسجد ڏٺو صالح عليه السلام ڪو آهي. سڌو گهر جي طرف روانا ٿيا. دروازو در تي پاتن الله جو جني وڃي لڳي ڪو جني منهنجي صالح کي تمام مٿي جا منهنجي مدد ڪر. جيئن جيئن لٿو، جيئن ڳالهه واچندا تلال ۾ ٺڪاء جو ڪر ٿي ويو ته ڪنهن جا مڙهه ڦاٽي پيا، ڪي اتي ڦٿڪي مري ويا، ڪي ڀتين سان لڳا. سڀ جو سڀ جو ختم ٿي ويو. ڳوٺ وارن چيو ته بابا هي ويا ته سهي پر ڪاڏي ويا، هن ته ڳوليو ئي ڪونه. ڳوليندا ڳوليندا اچن ته ظالم جيبل کان پيا لٿا ڪري رهن. چيو ظالم جي موت ۾ ڌپ هوندي هو. انهيء جي ڌرپڻ کان ساڳي ڪا ڳالهه نه هوندي هو. سڌو چئي ته هن واقعا ۽ انهن کي سوال حضرت فرمايو ته اهو آهي ته اسان عيوض وٺنداسين، اسان جي رسالو کي به نه ڇڏينداسين. چند سردار آهن، معاهدو ٿي ويو آهي ته سڀاڻي صالح عليه السلام کي جيڪو آهي ته مارينداسين. هوڏانهن جنن کي خبر پئي، جيڪو جنن هو، جيڪو آهي مسلمان ٿي ويو، چند لشڪر وٺي اچي صالح کي جيڪو آهي گهيراء ڪري اتي در تي ترار کڻي بيهي پيو رهي ته الله وارن جي الله وارا ئي مدد ڪندا آهن. سبحان الله. هو پير اچي جهڙي شروع ٿيو، ڪافي انهن جا ماڻهو جي ڪافرن جا مري ويا، ڇو ته ڪافر جي صفائي الله جيڪا آهي ته مرده باد رکيو آهي، زنده باد نه رکيو اٿس، مرده باد. اهي جڏهن سڀ تباهه ٿي ويا. هاڻي هنن صلاح پاڻ ۾ ڪئي ته هاڻي هڪڙو ته پاڻ اڃا نئون فيصلو ڪيو ته صالح کي ڳوٺ موڪليو. هن کي به اها ڳالهه ڪرڻي ئي رب کي اها منظور آهي. صالح عليه السلام کي چيو، صالح هاڻي اسان تو سردارن جو ڳوٺ ٺاهيو آهي، هاڻي مهرباني ڪري پنهنجي هن ڳوٺ مان هليو وڃ، وڃي جاٿي وڃي جاٿي رهه. الله جو حڪم ٿيو ته تون مديني ۾ وڃي رهه، باقي مان ڄاڻان هي ڄاڻي. صالح عليه السلام پنهنجا مؤمن مؤمنياڻيون وٺي ڪري سفر جي تياري ڪئي آهي. هڪڙو ڏينهن ٻيو اچي چيس، وري هن پاڪ حضرت الله جو عذاب اچڻ وارو ٻيو تيارو ٿيو ته هن جا چارا پيلا ٿيڻ لڳا آهن. ٽيو تيارو ٿيو آهي ته هن جا چارا ڪارا ٿيڻ وارا آهن. هن کي پڪ سمجهي ته الله جو عذاب اچڻ وارو آهي. هن چيو ته بابا هاڻي ڳالهه ٻڌو، واقعي اسان جي اسان جي جنگ ايتري مضبوط نه، آسمان ۾ جيڪو آهي عذاب يا ڪمر اچو، انهي لاء اسان جي جايون آهن، اسان لڪي وينداسين. پر. الله جو حڪم هوندو آهي، ان کي زال ڪنهن کي به ڪانه بڻائي. الله جو حڪم هو، ڪوئي ٿي وڃي. جڏهن اهو ڪوئي ٿي وڃي ته چوي، ايترو آواز آيو ته جبل به جنبجڻ لڳا، جبل به ڏڪجڻ لڳا. الله جي عذاب کان جبل تي جنبشن تي يا رهندا رهن ٿا، منهن ڀري وڃي ڪري پيا. مگر پارٽي جي دماغ هليا وڃن، اڇي سر هليا وڃن، اونداهه ٿي وڃي ڪري پيا. الله جو عذاب ته او مسلمان الله جي عذاب کان ڊڄي ڇو ته الله جي عذاب کان الله کي وما ادراڪ ما سقر توهان کي خبر ڪهڙي آهي ته الله جو عذاب ڇا؟ الله تعالي اوهان کي خوش ڪري ڇو ته الله جي قرآن جي محفل ۾ آهيو. اهو حضرت صالح عليه السلام جو قصو هو جيڪو مان اوهان جي آڏو بيان ڪيو آهي. الله تعالي اوهان کي ٻڌڻ وارن کي ۽ سمجهڻ وارن کي عمل تي توفيق ڏني آهي. اسان جي قرآن پاڻ ۾ ايتري قدر جيڪو پڙهڻ اچي آهي. الله تعالي مهرباني ۽ مهرباني جي جيڪا ترات هيء جيڪا اسان جي آڏو جيڪا مالڪ جي پکيڙي آهي. اها الله تعالي جو حميد ڪندو ان کي دعا آهي ته هميشه اسان جي لاء ٿڌا خبر شايع ڪندو. صالح عليه السلام جي قوم به ائين آهي. رب کان دعا آهي. مان ائين ٿو چوان ته بابا آسري ۾ نه رهو. اسان چوندا آهيون ولي جي امت جي مٿان ڪو به عذاب نه ايندو. عذاب به جيڪا چاهي ته ويچارا ڪڏهن نه پوريا ويا. ايترو عذاب آيو اهي ڪڏهن نه وڃي پوريا. اهي ڇا نبي جي امت ۾ هيا. اهو الله جو عذاب. جيڪي دعائون اسان جي رب قبول ڪيون. الله جي ذات قبول رات جي هڙي پئي انڊيا ۾ جيڪو اسان جو هلي پيو انڊيا جي لاء اسان دعا گهري الله ان کي به شرف عطا ڪيو اهي به آزاد ٿي ويا جيڪي جدا جا ماڻهو اسان وٺي کائن ٿا پيا انهن کان پڇا ڪيو ته لاڪ ڊائون ۾ ڪاڏي گم ٿي ويا مان اهو ٿو چوان منهنجي آرام ۾ ٿيڻ لڳي پر مان اهو چوان ته جيڪا پنهنجي قدر پاڻ کائيندو جيڪا پنهنجي پوکيندو پاڻ سڙندو. ڪنهن کي ڪونه ٿا ڏيو. الله جي ذات صبح کان وٺي شام تائين، شام کان وٺي صبح تائين ڏئي ٿي. ڪڏهن گهرو نه ڪنهن کان مون کي ڏي. دنيا جي ماڻهن کان گهرو ٿا، ڏاڍائي به ائين ڏيکاريو ٿا. هر ڇورو ڪنهن جي مدد ڪيو، ڪنهن جي لاء دعا گهرو، ڪنهن جي لاء هر شيء ڪيو. ائين نه ٿيو، ساڙ هٿ کڻي اچو. گهرجو نه اچو. مان نٿو چوان، مان اهو ٿو چوان ته توهان هر شيء کان حد ڪري آئو. چي الله کي مڃو، جڏهن الله کي مڃو ٿا ته نماز ڇو نه ٿا پڙهو؟ قرآن ڇو نه ٿا ٻڌو؟ جو صاحب الله جي دعا معبود به الله ته پوء ڇو نه ٿا وڃن الله جي حق منهنجي دعا آهي شل الله تعالي پوري دنيا کي نصيب واري ايمان روشن مالڪ کان اها دعا آهي ته هر انسان کي نيڪ رستي تي هلڻ جي هدايت ڪري ساڙ آتش کان ڪيني کان هر شيء کان هر انسان کي پاڪ ۽ صاف رکي سڀ دعا گهرون شل الله تعالي اسان کي انهي ڪامن کان پري پري رکي ۽ اسان انهن جي لاء دعا گهرندا جي شل الله جي ذات برڪات هر مسلمان تي مهربان ٿئي ڀلائي جو موت نصيب ڪري يا الله پنهنجي هيڪڙائي جو واسطو ٿي يا الله اسان کي نيڪ رستا ڏي يا خدايا توکي پارت آ دين دنيا جون ڀلايون نصيب ڪرڻ فرما محمد جي مذهب ۽ دين تي خلاف تي هلڻ جي هدايت ڪر يا الله قبر جي عذاب کان پناهه ڏي يا خدايا توکي پارت آ تون عالم اسلام جو مالڪ وڃي طالبن، ڪتبن، پيرن، هر شيء جو مالڪ تون خدا آهين منهنجا مالڪ سائين اسان کي ايمان جي دولت سان مالا مال ڪر منهنجا مولا سار هدف کان پري رک منهنجا مولا شيطان جي ڪوت کان پري رک پر هر جڳهه نيڪ رستا نيڪ ڳالهيون عنايت ڪر منهنجا خدايا پنهنجي هڪڙي جو واسطو ٿي پوري پاڪستان کي روح جي طاقت ڏي منهنجا مولا پوري دنيا کي به ڪرونا بيمارين مان پاڪ صاف رک. يا الٰهي توکي پارت هر مسلمان کي سعادت جو موضوع عطا ڪر منهنجا خدايا پنهنجي هڪڙائي جو وارث هجي جيڪي بيمار آهن انهن کي ڪامل شفا عطا ڪر جيڪي بي اولاد آهن انهن کي اولاد عطا ڪر جيڪي بي روزگار آهن انهن کي روزي روٽي عطا ڪر منهنجا مولا جيڪو پاڻ غلام نبي آ سڀ دعا گهري ته الله تعالي ان وڏيري کي ڪامياب شفا عطا ڪر يا الله ان جا ابو ماء پريشان هجن انهن کي پريشان دور فرما. ڪچرا ۾ يا پريشان نه ماڻهن جي ڪچرن جي پريشاني دور ڪرڻ فرماء جيڪا آهي ان جي تڪليف تون الله دور ڪرڻ وارا توکان ٿا دعا گهرون تون نه قبول ڪندين جو تون قبول اسان عاجز آهيون ڪمزور آهيون موڪلائي ويو رب تون نه تون نه بخشيندين جو ڪير بخشڻ وارو آهي هر شيء تون قادر ڪريم آهين نبي يار سائين جي صدقي اسان تي مهربان پنهنجن ٻانهن جو واسطو ٿي منهنجا مولا. سڀ کي پنهنجي هيڪڙائي ڏي. يا الله ڀلائي نصيب ڪرڻ فرماء. يا الله ڀلائي نصيب ڪرڻ فرماء. اسان جا ٽوٽا ڦوٽا روز قبول ۽ مقبول ڪرڻ فرماء. يا خدايا توکي بحق آ منهنجا الله اسان کي دين ايمان جي دولت سان مالا مال ڪر. يا الله ديسي جو پرديسي جو رب ان کي پنهنجي امان ۾ رک. يا الله يمن جي ماڻهن کي جتي جتي الله تي خوش هجي پنهنجي هيڪڙائي جو سبب. اللهم صل علي محمد وآل كما صليت على ابراهيم وعلى آل ابراهيم انك حميد مجيد. سبحان الله. الله مبارڪ محمد كما باركت على ابراهيم وعلى آل ابراهيم انك حميد مجيد. سبحان الله. آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وقنا عذاب الشيطان يا الله سبحانك إنك من الظالمين. سبحان الله. ان تي دلن جو مقصد قرآن پورو ڪرڻو هو. يا الله سڀني پنهنجي پرائي ذاڪر جو مسئلو آسان ڪرڻ فرما. يا الله دل جي جيڪا تمنا مراد رب تي پوري ڪرڻ فرما. هر مسلمان جي جيڪا تمنا آهي رب تي قبول ڪرڻ. يا خدايا پنهنجي هڪڙائي جو واسطو اسان کي دين تي دولت سان مالا مال ڪرڻ. يا خدايا تون جيڪا حاضر ويٺو آهي منهنجا مالڪ ۽ تنهنجا ئي مهمان آهن. يا الله هن جي مهماني قبول ڪرڻ وارو تون خدايا منهنجا مولا پنهنجي هيڪڙائي جي واسطي اسان کي قرآن ٻڌڻ تي تون ڪڪر شاهه ڪيا آهن. خدايا اسان تنهنجا شڪر گذار آهيون. يا الله هن رات کي ٿڌو ڪرڻ وارو تون خدايا ٿڌو ڪيو به اسان تنهنجا شڪر گذار آهيون. خدايا اسان کي معاف ڪرڻ فرماء. يا الله اسان کي نيڪ رستو هڻ جي هدايت ربنا لا اله الا الله محمد رسول الله. الشيطان الرجيم.